زنده باد. بچه‌ها رو تشویق کنی، شاید دیگه امید خدا بزرگ 100 درصد مبره امید خدا. خب، توکل شی با خدا. هیچ گپ نیه، امید خدا. آره. از قراری که سست و پست معلوم موشه، کپتان ماردار نیه. خب. دروازه‌بان بسیار ریزه. بچه‌ها زنده باد، دم شما گرم. گپ نیه دیگه. آفرین. بسم الله الرحمن الرحیم. سلام علیکم دوستان گرامی، وطندارای عزیز، جای شما زا خالی باشه. اینمی امروز برادر امدیم در تاله میدو مرکز ولسوالی مالستان. بسیار به خود میبالیم برادر، تیم زردک از منطقه خودگل مو ده فینال راه پیدا کرده در مرکز مالستان. باز انشالله امروز منتظر بازی‌های ازینا هستیم، بسیار بازی جذاب و دیدنی که امروز انشالله بینگریم که اینا چیز کار میشه. بخیر از خدا را که باز میبازه یا می‌بره. البته ما در دل از ما البته باخت ازیا نیه. ما فکر کنم که یا بسیار یک جوانای پر انرژی، مردمای زردک اکثرا در کوها اونجا زیاد میگرده، پشت کمه و دیگه چیزا. از او خاطر که بسیار یک نفسای پخته و محکم داره. دیگه نستو مربی تیم کاپیتان زردک همیشه که است موتر در خدمت مردم بوده، در ارزگان هم که است بازار گنراو که همی بازی برگزار شد، تیم برادر همی تیما رو کلی گیره مدیریت می‌کرد. خلاصه میزبان بود. اینال هم که است در میرادینه شریف تشریف آورده. این دور که مینگرید بسیار تماشاچی خیلی قدره، پر از تماشاچیه. تمام مردم امروز جمع شده تا بینگرنه که امروز انشالله زردک برنده میشه یا میرادینه. کدام تیم بازی؟ تیم آبدانه که است در فینال راه پیدا کرده. از بین چند؟ 12، 16. 16 تیم دیگه. اعضای تیم است مصطفی جان، آقای کیه؟ آقای نوروز علیزاده، آقا رضا، آقا نادر، حسین صابان، مبارک احمدی، جناب انجینیر صاحب سروش، عتیق الله جان و حاجی صاحب روح الله. حاجی صاحب روح الله همچنان. و برادر عزیز که همیشه در سنگر حاضر، رمضان جان. رمضان جان دیگه، ای بشیر نستو خو نیاز به معرفی نداره، معرفی شده دیگه. دیگه برای دوستا چیزی گفتنی نداشته باشید؟ سلامت باشین. ما سلام عرض کنیم خدمت دوستان، انشالله که خدا شما رو هم خیر بده که همیشه همه چیز رو بازتاب میدین. تشکر از شما. تشکر، بخیر باشین. سلامت باشین. سلامت باشین. تشکر. موفق باشین. به سلامت. جانم. دوستان گرامی، افتخار دیگه از ما که است برادر تیم ستارگان آبدانه. این دیگه افتخار، این که است باعث افتخار از ما. برادر عزیز، به خود میبالیم برادر، اینمینجی راه پیدا کردن در فینال. دیگه باز بینگریم که امروز بازی ازینا قد بازی زردک چطور میشه دیگه. بازی مرکز مالستانه. ما دو نفر که بود، دو نفر اینجا خیلی چشمای از ما روشن کد، البته کلگی چشمای از ما روشن کد. دو نفر چون دوران هم‌صنفی بود، کی؟ آقای کارگر صاحب، جلیل کارگر صاحب و همچنان آقای کی؟ آقای ادری صاحب. آقای ادری صاحب و آقای کارگر صاحب، اینا که بودن هم‌صنفی از ما بودن برادر. در او دوران انمی جلیل یک رقم دویش می‌کرد که امی دویش ازی خاکباد در آسمان بلند می‌شد و همچنان آقای حیدری صاحب. جاغوری، برادرای جاغوری بازی امده بود، امزی وسط میدان که زد توپ به دمی گوش دروازه، برادر یک دنه افتخار کسب کرد، یعنی همینجا مالستان برنده شد. امروز اینا که است افتخارات مالستان دیگه. دوستان گرامی، باز بازی ادامه داره. اینال ما یک دو دنه عکس هم، امو تیلون از یک عکس می‌گیره، یک عکس هم بگیر از امروز اینا که مو برادر افتخاری، برادر عزیز. خلاص. زنده باشین، برو بخیر باشی دیگه، دمت گرم، بازی جانانه. دوستای قند، عزیزای دل، بینگرین دیگه، تماشاچیار بینگرین چقدر زیاد است. امروز 8 سپتامبر، روز جمعه، 2023 میلادی، ولیکن یک عده مشکلات ها در مالستان پیش آمده، ای که اینترنت ها به کلی ضعیف شده. به این اساس احتمالاً ویدیو یک دو سه روز دیرتر شاید پخش شنه. در امی روز شنبه احتمال داره پخش نشنه. امروز خو بعد از ظهر روز جمعه میشه. باز به این اساس که اینترنت ها خرابه، خبر ندارم که فیلم از کجا پخش کنیم، یک مقدار ناوقت میشه. باز شما هم یک حدس دهین درباره برد و باختی. دوستار که مینگرین خیلی زیاد از زردک هم تشریف آورده به خاطر تشویق فوتبالیستای خود. دیگه یک حدس دهین، باز بینگریم چی میشه. تماشاگرا دور اطراف. آقای نستو صاحب، چی حال داری؟ سلام علیکم آقای. بخیری؟ برای دوستا چی سلام پیام داشته باشی؟ خدمت شما و خدمت دوستایی که ما رو می‌بینن، انشالله که همه جور صحتمند باشن. طبقی که شما در جریان هستین، اینجا یک تورنمنت بود که ما خوشبختانه در فاینل راه یافتیم. تیم سبزدره ما. چند تیم بود در کل؟ 16 تیم بود. او ماشاءالله. بله، ما رهبری تیم سبزدره رو در عهده داشتیم که توانستیم با توانایی های از این بچه های خوب، بازیگرای خیلی خوب، خوش اخلاق و متین، رساندیم خود در فاینل. امروز قد آبدینه شریف فاینل داریم. انشالله که چانس خوب برای هر دو تیم ما می‌خواهیم و پیروزی از آن کسیه که زحمت بکشه. تشکر از شما و تشکر از کسایی که ما رو می‌بینن. زنده باشید، تشکر. بازی جذاب دیدنی دوستان گرامی آغاز شد دیگه. توپ در دست مصطفی، سبزدره زردک. ماشاءالله، یکی بودی سربسته. مصطفی. خب، مصطفی از تیم آبدانه. نوروز توپ گرفت از تیم سبزدره. بازم جلیل کارگر، ماشاءالله. ماشاءالله. بابا نوروز. نام خدا. ماشاءالله. مصطفی در مقابل کارگر، ای ماشاءالله، یک پاس عالی. مبارک. ای مبارک، یک چانس خوب از دیستا. دوستان گرامی، کرنل، یک فرصت خوب، اما فرصت از گیر رفت. توپ به دست کارگر، ماشاءالله. خوبه نادر، نادر خوبه. یک فرصت دیگه، یک فرصت برای نوروز. ای آی نام خدا. الماس، الماس. جلیل کارگر، یک فرصت طلایی، اما از دست داد. مصطفی. مصطفی، آی ماشاءالله. فرصت از دست داد. ماشاءالله کارگر. ماشاءالله حسین، توی دروازه. ای نام خدا. کرنل. حسین نوروز، یک فرصت طلایی. ماشاءالله. حسین، توپ به دست حسین. ماشاءالله نوروز، یک فرصت طلایی. به دست مبارک، ماشاءالله. کارگر صاحب، یک فرصت طلایی توی دروازه. ماشاءالله کارگر. دوستان گرامی، تیم ستارگان آبدانه، کارگر یک شوت طلایی توی دروازه زردک. نوروز، آفرین. مبارک. توپ ده فکر کنم ده صورت مصطفی خورد. می خطا اند شده هم. ماشاءالله، فرصت از دست رفت، توپ اوت شد. مصطفی، ماشاءالله. آها، توپ چانس دیگه از دست رفت. الماس، الماس از تیم ستارگان آبدانه. مصطفی، نام خدا. بازم دروازه‌بان. ماشاءالله نوروز، نوروز یک دفاع عالی. خوبه نوروز. یک فرصت طلایی. حسین، فرصت از دست داد. تنبلی نوروز بود. مصطفی از تیم سبزدره. الماس، تیم ستارگان آبدانه. ماشاءالله الماس، یک فرصت طلایی. کارگر، کارگر، ببینیم که چی میشه. توی دروازه ولی یک دفاع عالی مواجه شد. نام خدا. مصطفی، نوروز، توپ نزدیک دروازه. دوستان گرامی، بازی دیدنی، جذاب. حسین، یک پاس عالی اما باز گیر رفت. حسین، بازم مصطفی، یک فرصت طلایی. ای ماشاءالله. کارگر، کارگر، یک فرصت طلایی. نه، بازی 1-0. ماشاءالله الماس. خارج. ماشاءالله، ماشاءالله. مبارک، مبارک توپ بگرفت به طرف دروازه آبدانه. مصطفی. نوروز، یک شانس دیگه. ای ماشاءالله دروازه‌بان. الماس. بیا پشت بیا. الماس، یک فرصت دیگه. به دست مجید. سیالی. مصطفی جان، مصطفی بازی کن. موتر چی رای می؟ چنگ کی. نوروز، ماشاءالله. خطا، یک فرصت طلایی برای تیم آبدانه. بگر نفره، بگر نفره، بگر نوروزه. مصطفی، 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 ماشاءالله. نام خدا نوروز، یک فرصت طلایی. حسین، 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 خارج زد متاسفانه. ماشاءالله حسین، یک فرصت طلایی. نام خدا. دوستان گرامی، میدان اول بازی شد. در میدان اول یک گل زدن تیمی آبدانه تیم سبزدره را. باز منتظر میدان دوم می‌گردیم که انشالله در میدان دوم چی قسم یک بازی میشه. شما بیننده باشین مره. بخیر، جان جور. سلام علیکم برادرای زرتک، خوبین؟ بخیر، جان شم جوره؟ کلگی شم بخیر باش. سلام، سلام. سلام علیکم برادر عزیز، بخیرین؟ جان شم جور؟ سلامتین؟ خوب هستین؟ تماشای بازی ایمدین؟ بسیار خوب، بسیار. بسیار عالی بازی، منتها ده نظر از من حیف ده ای چمندی کلان برادر اینجی امده بازی چی اشته؟ فوتسال. اینجی باید فوتبال موبود. اینجی بچه سرعت می‌گیره، یک مقدار تا سرعت می‌گیره، باز پس هم چی میشه. والله پیش بینی نمی‌تونیم دیگه. مو خو طرفدار ازیم که برادر هر کدومش زحمت زیاد بکشه، مو پیروز شونه. ما کلگی همی جوانای مالستان طرفدار کلش هستیم. آره، بخیر باش، جان شم جور باش. تشکر. سلام، بخیرین؟ سلامتین؟ سلام برای همه. جان شما جور باشه. تشکر، تشکر. سلام علیکم آقای باهنر صاحب، بخیر هستین؟ سلامتین؟ جان شم جور؟ نه، تماشای بازی ایمدین؟ زنده باشین والله، چیمای از مو روشن کدین. تشویق کنو بچه را که ببره امروز انشالله. سلام و درود تقدیم کل شما. خوب هستین؟ بخیر؟ دکتر صاحب شوالی خوبی؟ بخیر هستین آقای فلانی؟ ها؟ همه چیز رقم پیش بینی نی. والله اگه به می منوال ادامه پیدا کنه، تیمی ستارگان برنده والله. ستارگان از کجایه؟ آبدانه. نیمه دوم امکان داره از زرتک تلافی کنه. توکل شی با خدا دیگه. هر کدام که تلاش کرد، مو برادر طرفدار همو جوانیم که تلاش منه. خب، کدام تیم؟ خب، برو توکل شی با خدا. سلام علیکم، بخیر هستین؟ سلامتین؟ نه، شوخی. آقا صاحب، این چی خبره؟ خب، زنده باشین. تماشا آمدین، نه؟ طرفدار کدام تیمین؟ والله صاحب، ما هر دو طرف، هر دو طرف. به خاطر هر کی از بچه کلگیش فرق نمونه. آفرین. آره، کلگیش صاحب مالستویا، بچه مالستویا، نه از دو چیزی تفاوت نداره. هر کدام خوب بازی کرد. خب، زنده باشین. اونمو لیاقت چی دره دیگه؟ هر کس خوب بازی کرد، ما طرفدارم. درسته، درسته. ما طرفدار زردک. شما خوبین؟ بخیر؟ سلامتین؟ جان شما جور استه؟ بخیر باشین، بخیر باشین. حاجی صاحب چطوری؟ خوب هستی؟ خیرت، سلامتین؟ بخیر باشین. سلام علیکم آقای شاباران صاحب، بخیر هستین؟ خیرتین؟ سلامت هستین؟ چطوری، جوانار حمایه منین که ننین؟ حمایه منی، چیزی که توان مو باشه، زیاد دریغ ندرسیم. خب، یعنی شما به عنوان یک سرمایه‌دار مالستان، ها؟ اگو مقدار جایزه اشتین نیشتین دمی تیمی؟ جایزه است. زنده باشین. جایزه که برنده شده دیگه در نظر. خب، یک مقدار در نظر گرفتین دیگه. تشکر، تشکر آقای شاباران صاحب، همی که شما برادر عزیز جوانار تشویق منین، باعث افتخار از ماین. حاجی صاحب، شما چیز گفتنی داشته باشین بلده دوستان؟ اره. بازی مالستان بین مالستانیان و ما هم بازی یک تماشا کنی. خب. بازی برادر انشالله یک تیم از او طرف کوتله، یک تیم از این طرف کوتله. اره. خود تو بفهمی دیگه، مو طرفدار کدام تیمی. اره، درسته، درسته، زنده باشی. خب، حالا این بچه ها اگه بیبازه، تو خود اگو یار اگو جریمه خواد کدی؟ حتما، حتما، انشالله. نه، نمی‌بازه به امید خدا. خب، بسیار خوب. تشکر، تشکر. شما چیز گفتنی نداشتین کاکای؟ نه والا، چیز گفتنی نداریم. ما اینجا به خاطر امزی که بچه‌ها رو تشویق کنی، شاید دیگه امید خدا بزرگ 100 درصد مبره امید خدا. خدا توکل شی با خدا. هیچ گپ نیه، امید خدا. از قراری که سست و پست معلوم موشه، چندان ماردار نیه. دروازه‌بان بسیار ریزه. نه، دروازه‌بان بنده خدا قد امو ریزگی هم خوبه، مقصد یا خودگنش یکم سستی. نه، سست بازی کرد. یا خودگنش سست بازی کرد. توپ ده دست ازیا منتها باخت دیگه. کی، اوستا؟ اوستا جان، سلام علیکم. بخیر، خیرت هستین؟ سلامت باشین، زنده باشین. زحمت‌های شما. زنده باشین، خوش باشین. شما نام مبارک شما چی بود؟ اسم از ما اسماعیل دلسوز. آقای دلسوز صاحبه؟ بله. زنده باشین. والله عجب تخلص هست دیگه. مثل بشردوست واریه. همی رقم است، بله. چطور، طرفدار کدام تیمین؟ ما طرفدار اون تیمی که خوب بازی کنه. آفرین، زحمت بکشه، تلاش کنه. تلاش کنه، بازی خوب کنه، ما طرفدار. تشکر. یک جهان تشکر، زنده باشین، تشکر، سرفراز باشین. دوستان گرامی، توپ به دست مصطفی از تیم سبزدره، ماشاءالله. حسین هم از تیم سبزدره. نام خدا، مصطفی، مصطفی دیگر، کارگر صاحب، اما نتنیستن. توپ به دست مبارک، به دست حسین از تیم سبزدره. بازم مصطفی، یک فرصت طلایی. مصطفی از تیم سبزدره، فرصت طلایی. رین الماس، یک فرصت طلایی. کارگر صاحب اما به زمین افتاد. ماشاءالله حسین، توی دروازه، ای نام خدا، یک گل عالی، ای ماشاءالله. دوستان گرامی، یک یک حال. ماشاءالله حسین. نام خدا. دوستان گرامی، تیم سبزدره زردک، فرصت طلایی. ماشاءالله مصطفی، حسین، نوروز، یک فرصت طلایی دیگر. از دست رفت. مصطفی. بچه‌ها زنده باد، دم شما. یک جای استاد نشید. یک فرصت دیگر، ای ماشاءالله. جانم هستی نوروز. آفرین، تو دروازه. پاس بده. نوروز. آی نام خدا، یک فرصت طلایی بازم از دست رفت. الماس، حاجی، ماشاءالله حاجی. مصطفی از تیم آبدانه. نام خدا. مجید، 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 یک فرصت طلایی. کارگر صاحب. همی طرف شی، همی طرف قد کو، همی طرف شی. آفرین کارگر، اما خارج زد. کرنل دوستان گرامی، یک فرصت طلایی برای تیم. ماشاءالله، ماشاءالله. ببینید تماشاچی‌ها رو دوستان گرامی، ببینید. ماشاءالله نوروز، چی گلی بود به قرآنه مردم. تشویق. شما سی کنی. چی رقم گل داد با خدا، به شنگ دروازه. کریستیان بود با خدا، کریستیان. ماشاءالله. مصطفی کرنر، یک فرصت طلایی برای تیم عبدانه. ماشاءالله، دفاع عالی از مصطفی، نام خدا. مصطفی. گل، گل! حاجی، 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 فرصت طلایی حاجی. حاجی، حاجی، بیا، حاجی. مجید، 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 مجید. چی مونه حاجی؟ حاجی، اینو بگر، حاجی. ماشاءالله. به دست مصطفی کارگر، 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 یک فرصت طلایی. نام خدا. نام خدا مجید. ای نام خدا، یک فرصت طلایی. مصطفی. سه گل، سه گل، سه گل. سه گل به نام تیم زردک. نرین دیگه ویزم. باشه نره، چرا که گاب گشتن من. داخل نره که وقت رفت بریم درو. خان خور دستایی که خان را. ماشاءالله جلیل کارگر، یک فرصت طلایی. حسین، یک دفاع عالی مصطفی، فرصت دیگر. نوروز، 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 یک فرصت دیگر. ای ماشاءالله. ماشاءالله مجید. دوستان گرامی، در این قسمت یعنی مصطفی که مربوط عبدانه میشه، این مصطفی مربوط زردک ره باز از دستش کش نه، بنده خدا بسیار محکم در زمین مفته. ای یگان تا بازیکن‌ها خشین میشه، بیخود بیخود. ای بازی که نتنیست، بیخود خشین میشه. ای بسیار اشتباه بزرگه باز. کدام وقتا به خاطر می بازی یگان تای خوگار نه. لباس کس داخل نره. منتظریم دوستا، باز بینگرنیم ای بنده خدا چی شد، چی مشکل برایش پیش آمد. باز خوبه. نه، نه، خوبه، خوبه که اوگار نشد دیگه، دیگه گبی نیه. واقعا مفته دیگه، ده بازیه. صفا، تیم عبدانه، نام خدا. یک تکنیک عالی. دوستان گرامی، جلیل کارگر در مقابل مصطفی، یک فرصت دیگر. نام خدا. نام خدا مصطفی از تیم آبدانه. ماشاءالله، فرصت دیگری برای تیم آبدانه نزدیک به دروازه سبز دره. ماشاءالله، مصطفی یا پس ایستاد. خیر، خیر. بازی، بازی، تاوان، بال شو. تاوان، تاوان. یک فرصت دیگر دوستان گرامی. جلیل کارگر. مبارک، مبارک. خارج زد. ماشاءالله، مبارک، یک فرصت عالی. نام خدا. آی مصطفی. ماشاءالله مصطفی، فرصت دیگر، مبارک. مبارک، آخر. داور کارت دیگه. محمد علی جان، ما معذرت می‌خوام. ببخشید. او رونالدو بود، چرخ برگردون می‌زد. دوستان گرامی، بازی در آخر رسیده. با پسه بشه. مصطفی، مصطفی، مصطفی. با تلاش بسیار فراوان. ماشاءالله نوروز. نوروز، نوروز، چی؟ نوروز، بازی. بجم، بجم. هلا بجم، آفرین نوروز. ماشاءالله الماس، برو. وقت چند منده است تو؟ تیم زردک برنده شد. تیم سبزدره برنده شد. دوستان گرامی، سبزدره مالستان، افتخار مالستان. ادامه ویدیو رو انشالله ده بعد میریم برای شما. توزیع جوایز در ویدیو بعدی برای شما میمانیم. این ویدیو رو که است همینجا خاتمه میدیم، چون بسیار طولانی شد. از اینکه طولانی شد معذرت می‌خواهیم، ولیکن بازی بسیار پر هیجان و جذاب بود، دیدنی بود. بالاخره تیم سبزدره مالستان از زردک اون برنده شد. مدال افتخار کسب کردن. در حصه دوم مالستان اول شد، مقام اول را به دست گرفتن. چیز دیگه ای که خیلی جذاب، دوستان گرامی، چی قسم امی تیم سبزدره زردک در فینال راه پیدا نه، اونو در پنالتی می‌کشه امرای تیم قلیادم و ایشم جذابه که پنالتی رو برای شم بیلیم در ویدیو بعدی. باز آلی قسمت سی کن هم توزیع جوایز میلیم در ویدیو بعدی انشالله. دیگه خدا حافظ دوستا، خدا حافظ، زنده و سرفراز باشین. از اینکه مر بیننده بودین تشکر، تشکر از کلگی شما عزیزا.